يرحمني باك. لا إله إلا الله محمد رسول الله. نيش نوغو بطرائه من هجاز من بابيس بياباني دي لاس بابيس أجكيتي نيش نوغو أسب أيضا الله يوان هي اسمه باونا I also need to learn Muhammad, peace be upon his son and messenger. دوسرا کلمہ دوسرا کلمہ سراغا سہر مائی گواہی آشت من لیا اللہ الہی اتوہ سرگ تیسرا کلمہ تیسرا کلمہ تمجید تمجید کچھ گو بزول جی اچھو بیار نہیں چوتھا کلمہ چوتھا کلمہ اچھو چیتا